شاہ مدینہ۔ جلوے ہیں سارے تیرے ہی دم سے، آباد عالم تیرے کرم سے۔ السلام علیکم ویور، امید کرینا کہ تساں سارے دوست ٹھیک ہوسو۔ ویور، بالکل ہی صبح the time ہے، ٹائم تھیندا پئے 7 دا۔ ایں ٹائم میں موجود ہاں پیا اپݨے محل دے وچ، ݙیہدا کھڑاں انہیں کوں ٹوکا سٹی کھڑاں، تساں پچھوں ݙیہدے پئے ڳائیں کھانیاں کھڑین۔ ٻہوں ہی مزہ آندا پئے، بہترین ماحول ہے۔ ایݙو ٻکریاں کھڑین، انہیں کوں تاں تھوڑا سٹیا سے، انہیں منٹ مارے کھا گھدے نے۔ خیر، ایں موسم کوں گھاہ کم ہوندے، تھوڑا ہوندے، تاں اساں تھوڑا تھوڑا سٹینے، برسین دا گھاہ مک ویندے، کݨکیں پکݨ کوں تیار ہوندین، تاں گھاہ دی کمی تھی ویندی ہے۔ بھوں وی مک ویندے، گھاہ وی مک ویندے۔ اگر تساں چینل تے نویں ہیوے تاں سبسکرائب وی کرو چا، ویڈیو کوں لائک we کرو چا، کمنٹ وی کرو چا اور شیئر وی کرو چا۔ ولا اڄ دا مزیدار ولاگ شروع کرینے ہیں۔ سورج نکلدا پئے، بہترین دھپ نکلدی پئی ہے۔ اور ایݙو اے ٻکریاں دے پھالے لیلیاں ہن پیاں، اے وی وڄن تھیاں۔ اور اے سارا محل ٹوکا شوکا کھادی کھڑے۔ فریش موڈ اچ اساں وی ہیں اور محل وی ہے پیا۔ سورج نکلدا پئے، بہترین موسم ہے، دیہات دا موسم ݙیکھ کے مزہ آ ویندے۔ شاہ مدینہ، شاہ مدینہ، جلوے ہیں سارے تیرے ہی دم سے، آباد عالم تیرے کرم سے۔ جلوے ہیں سارے تیرے ہی دم سے، آباد عالم تیرے کرم سے۔ باقی ہر ایک شے، باقی ہر ایک شے نقش خیال اے، سارے نبی تیرے در کے سوالی۔ شاہ مدینہ، شاہ مدینہ، تیرے لیے ہی دنیا بنی ہے، نیلے فلک پہ چادر تنی ہے۔ تیرے لیے ہی دنیا بنی ہے، نیلے فلک پہ چادر تنی ہے۔ تو اگر نہ ہوتے، تو اگر نہ ہوتے، دنیا تھی خالی، سارے نبی تیرے در کے سوالی۔ شاہ مدینہ، شاہ مدینہ۔ سبحان اللہ۔ ٻہوں ہی پیاری نعت سݨائی ہے اور مزہ آ ڳیا، یقین کرو سݨ کے سکون آ ڳیا دل کوں۔ استاد آیا کتھاں ٻیٹھے؟ ویرݨے پل تے۔ اوں رہائشی لیے دے پرو دائیں اور دائیں کیݙو دائیں؟ لیے دے پرو کوٹلے ہادی۔ ہاں جی۔ تیݙی مہربانی، تیں ساکوں نعت سݨائی ہے اتنی سُر اچ۔ اتنا بے انتہا گرم تھیندے، تہوں تاں میں تے خرچہ نہیں کیتا۔ اے والا، اوئے، او تاں ہݨ ختم تھئی اے۔ ایݙے خضرا ٻیٹھے، موٹر سائیکل کوں بݨیندا ٻیٹھے۔ اے بلال لیکن موٹر سائیکل سٹارٹ ہی نہیں تھیندا۔ تے ایہو فلٹر ایندا چینج کرائے۔ کئی دفعہ۔ ایندا مسئلہ ایہو سپرنگ دا ہے۔ اساں فقیر کن نعت سݨی اے، خیرات منگݨ آئے تاں نعت وی آدھا ودھا۔ ٻہوں ہی پیاری آواز ہئی، میں آواز سݨ کے اوکوں آکھے کہ میکوں ولا نعت سݨا اور تیکوں خیرات وی ݙینے ہیں، ویڈیو وی بݨینے ہیں۔ تاں فقیر میکوں نعت سݨائی اے، آواز سݨ کے مزہ آ ڳئے۔ اڄ دے ولاگ دا اینڈ کریندے پئے ہیں۔ انشاءاللہ زندگی باقی تاں نویں ولاگ نال ول حاضر تھیسوں۔ اوں ٹائم تک میکوں اجازت ݙیو۔ اگر تساں چینل تے نویں ہیوے تاں ایں ویڈیو کوں لائک we کرو، شیئر وی کرو اور کمنٹ وی کرو۔ چینل تے نویں ہیوے تاں سبسکرائب کر گھنو۔ انشاءاللہ زندگی باقی تاں نویں ولاگ نال، نویں جوش و جذبے دے نال ول حاضر تھیسوں۔ اوں ٹائم تک میکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔